نروح فيه وما نزيدش نولي ويتهناو مني. لا نقدر نمثل لا الحاضر ولا المستقبل. دورك راني فهمت، دورك راني فهمت باللي الماضي نتاعي سرقوه لي، سرقوه لي وكله راح في مصلحة ناس أجانب، في مصلحة ناس أجانب اللي راهم اليوم عاملينك تحت رجليهم.